نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمين أما ترجع صلى الله على نبيه محمد وآله وصحبه وسلم صلى الله على نبيه محمد وآله وصحبه وسلم صلى الله على نبيه محمد وآله وصحبه وسلم أقاسم ألم نشرح بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا أخرجت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا أخرجت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب أقام صدق الإخلاص شريف بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمين أقعد الذبح صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم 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 أقعد تكريم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم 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 لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم يا الله يا الله يا الله يا الله يا عزيز يا عزيز يا عزيز يا عزيز يا عبدود يا عبدود يا عبدود يا عبدود يا كريم يا كريم يا كريم
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون نقشبند عالم نقشی مراقبت نقشی چناب بند کے گویم بے نقش بند اے خدا کر رحم اپنی کبریائی کے لیے اور رسول پاک کی خیر الورائی کے لیے بخش دے
خواجہ نقش بندہ کا خدا کے واسطے وہ نہیں ہم لائی کے دربار اے رب غفور ان بزرگوں کا وسیلہ لائے ہیں تیرے حضور حضرت صدیق اکبر مصطفیٰ حضرت سلمان فارس عاشق شاہ خدا حضرت قاسم مجافر و صادق امام با یزید برغزیدہ ابو الحسن شاہ انام ہو علی فارمدی اد یوسف حمدانوی عبدالقادر اجوانی شاہ عارف ریوگنی خواجہ محمود بمنا شاہ عزیزہ باقمال محترم بابا سماسی سیدین پیر کلال حباب نقش بندہ شاہ بہاودین صدی حضرت خواجہ علاء الدین الطارق ولی شاہ یعقوب عبید اللہ احرار زمان شاہ محمد زاہد درویش محمد والا شاہ خواجہ مکنگی باقی باللہ باخبر غوثی سرحد حضرت امام مجدد سبحان اللہ خواجہ معصوم حضرت حجت اللہ بزوا شاہ زبیر و خواجہ اشرف محمد پارسا شاہ جمال اللہ عریضہ محمد اولیاء خواجہ فیض اللہ اور نور محمد بابا کر کرم بابا فقیر محمد صاحب جنت مقام نور جنکھا میرے آلہ حضرت کی جبی سے یہ ہے ایام وہ صدی ابن صدی وہ صاحب لطف امیر آگئے دارین جناب حاجی حافظ عبدالکریم رحم فرما عرض کو خیر آدیے دین مبین صاحب نور بصیرت حضرت خواجہ نباز عرض کو خیر یا الہی قیوم منظر الحاج حضرت خواجہ محمد میری اتجاہ منزل ہے مقصود تک ہم سب کو پہنچا دے اے خدا آج زمانے بلکہ ولیوں میں نہیں ان کی مثال جن کو حاصل ہے زریز وقت کا پیارا خطاب آج تو خیر نہیں قبلہ یار شیخ یار عاملو اکمل ولی لقب ہے جن کا بلال مہر اس کے بعد حضور خواجہ محمد سبحان اللہ احمدی ہم نے بلا کر لے لیے آغوش میں جا رہے ہیں فردوسیوں کی عالم خاموش میں اللہ
وسلم دائما